السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان معین خلیل تے تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ جس طرح کہ انہاں دیہاڑیاں وچ کوئی ویڈیو پراپر اچھی رہی ہیں۔ اج جڑا نا اساں موجود ہاں ملوٹ نے مقام پر، ڈگار ملوٹ نے مقام پر۔ کاشف صاحب دسن گھوڑے جڑا نا اتھے کھلتے ہوئے نیزہ بازی ہے۔ اج اساں اس نا جڑا نا ویڈیو بنائی سی، اج شیئر کرساں۔ انشاءاللہ جڑا نا اے ویڈیو تساں کی بڑی پسند ایسی۔ اتھے حالی جڑا اساں مکمل تے ویڈیو نہیں ہون لئی، لیکن اے گل شارٹ جڑے کلپ ہوسن ساڑے کولوں، او اساں لازمی تساں کی دساں۔ ہن تساں ساڑی ویڈیو نال رہنا تے ہن جلنے آں ویڈیو نی طرف۔ چلو جی۔ توں اے بے وفا سوہنا سانولا، کسے گلوں دل تیکوں دیندی نا۔ اے نہ ہووے کل دیویں توں رلا، کسے گلوں دل تیکوں دیندی نا۔ توں اے بے وفا سوہنا سانولا، ہائے۔ بے وفا، سوہنا سانولا، کسے گلوں دل تیکوں دیندی نا۔ اے نہ ہووے کل دیویں توں رلا، کسے گلوں دل تیکوں دیندی نا۔ توں ایں بے وفا، سوہنا سانولا، ہائے۔ جنہاں سہیلیاں اکھیں لائیاں، اج ملیاں وے انہاں کوں جدائیاں۔ جنہاں سہیلیاں اکھیں لائیاں، اج ملیاں وے انہاں کوں جدائیاں۔ اوہا سہیلیاں پئیاں روندیاں، کسے گلوں دل تیکوں دیندی نا۔ توں ایں بے وفا، سوہنا سانولا، ہائے۔ چٹے کپڑے توں پا کے ٹردا ایں، نویاں خوشبوآں نت لا کے ٹردا ایں۔ چٹے کپڑے توں پا کے ٹردا ایں، نویاں خوشبوآں نت لا کے ٹردا ایں۔ سوہنیاں دا یار کیہڑا اعتبار، کسے گلوں دل تیکوں دیندی نا۔ توں ایں بے وفا، سوہنا سانولا، ہائے۔ سوہنا سانولا، میں تیں تے مردی، بھلا دل دیون توں میں بہوں ڈردی۔ سوہنا سانولا، میں تیں تے مردی، بھلا دل دیون توں میں بہوں۔ جی ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، امید کرساں اج آلی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ کاشف صاحب ساڑے نال موجود ہے، انہاں گھوڑیاں نی ریس پہلی دفعہ تکی تے دوئی دفعہ؟ پہلی دفعہ تکی جی۔ تے کیسا انجوائمنٹ کیتا تے؟ بہت مزہ آیا گھوڑیاں نی ریس تکنے نا۔ ریس تے نیزہ بازی ہے جی؟ بالکل۔ کیا گھوڑے کرنے کیسے؟ نسنے سے، اور کیا کرنے سے جی؟ ہاں، مارو نا جی، کیمرہ مارو نا، نکا۔ ہاں، نکا گھڑ سوار جائی رہیا، گھڑ سوار جی، ہے جی، ماشاءاللہ جی، بڑا انجوائے کیتا، کیونکہ ماڑی سیکنڈ ریس ہی اتھے۔ تے زین صاحب، مڑی کیمرہ ادھر انسو ساڑے پر وی۔ ہاں، کیمرہ ادھر انسو۔ جی بالکل، ماڑی اے سیکنڈ ریس ہی ہے، تے میں بچپن وچ تکی سی، ہن تے تھوڑے جے بڑے ہوئی گئے ہاں۔ تے ہن دوئی ریس اے تکی ہے اساں، نیزہ بازی۔ تے ماڑے اندازے چ ماڑی اس یوٹیوب پر فرسٹ ویڈیو ہوسی اس نی۔ اے وی جیہڑا ساڑا قدرتی طور پر جیہڑا بنی گیا، پروگرام بنی گیا اچھنے نا، تے اساں اے چلو جڑو نال تساں کی دساں۔ زین صاحب، کیمرہ صحیح کری تکسو۔ کیمرہ ایاں صحیح کری تکسو، اے جیہڑا نا، کہنا ادھے دسنے ہو تے ادھے دسنے ہو۔ زین صاحب جیہڑا نا، انہاں آخیا جی جلنا، تے میں چلو بندہ تابعدار آ، آئی گیا۔ بقایا اے گل ہے کہ امید کرساں تساں کی ویڈیو پسند ایسی، اگر پسند آئی لائک لازمی کرے، ساڑے چینل کی لازمی سبسکرائب کرے، بیل آئیکن کی پریس کرے تے اگے ویڈیو کی شیئر بھی کرے۔ تے ہن کی اجازت، پھر ایک نئے ولاگ نال حاضر ہوساں، تب تک اللہ سوہنے نے حوالے۔